گل خان نصیر ءِ بابت ءَ انچو کہ شما سرپد ات کہ گل خان نصیر 14 مئی 1914 ءَ ماں نوشکی ءَ ودی بوتگ۔ گل خان نصیر ءَ بازیں وتی وہدے ماں زندان ءِ تہاریں کوٹیانی تہا گوازینتگ۔ آئی ءِ اے سوب آئی ءِ ذاتی جیڑہ ءُ جنجال نہ بوتگ انت، آئی ءِ راجی جیڑہ ءُ جنجال بوتگ انت کہ آئی ءَ شعر نبشتہ کتہ، آئی ءَ وتی راج ءِ بزگر ءِ مزدور ءِ ءُ ہما لگتمالیں طبقہ ءِ جیڑہاناں وتی شعرانی توکا ظاہر کتگ۔ تنی وہدی آئی ءِ شعرانی نوہ کتاب چاپ بوتگ انت کہ پنچ کتاب ماں آئی ءِ زند ءَ چاپ بوتگ ءُ چار آئی ءِ مرگ ءَ چہ رند۔ آ کتابانی نام اے وڑ انت: گلبانگ کہ 1952 ءَ چاپ ءُ شنگ بوتگ، پدا شپ گروک 1964 ءَ، گرند 1971 ءَ، ہون ءِ گوانک 1988 ءَ، پرنگ 88 ءَ، گلگال 1993 ءَ۔ ءُ آئی ءِ نبشتگیں دو جنگی لچہ کہ دوستین ءُ شیرین ءُ 1964 ءَ، ہمل ءُ جیئند 1969 ءَ، ہپت ہیکل ءُ جنگانی زراب 1990 ءَ چاپ ءُ شنگ بوتگ انت۔ اے مزن نامیں شاعر کہ وتی راج ءِ وتی عہد ءِ نمائندگی کنان ات، آ 6 دسمبر 1983 ءَ ماں شومک ءِ نادراہی ءِ سوب ءَ بیران بوت۔ بلے آئی ءِ بیرانی ءَ مارا یا راج ءَ ارواحی صورت ءَ چہ ما جتا بوت، بلے آئی ءِ مارشت، آئی ءِ خیال انگت ءَ مئے۔ History maker Balochi.